فنونا أب مكتالة ركوب زخبركم تعذبتنا كمي تمسيون لومي قدام 25 تقمتي ساعة 9 استدالوه هاجراون أهجراون زيناتات حزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم مكدا حوسي بأندي أرست زينا فيلم 24 تقمتي مبل 8 عامت من مسرات حبرات هاجرات أبس مرات تذكيرام إيرترا أب مدرخ وفري عالم لخاوي حبراوي تبقسو كتشحن 25 نيود مقبن حرشان تساتيفام أبنو الزبات سني بمتحبار كومنت كالات عنان أدمع نتفتاتي سلاسل اللوم شاينان أمريكان نقداو في اللياتن مزباب زخل زر الربا كايدن أب ريبابليك دوب السودان بحدقاتات علالة نواتاون قطباون كسراتات وريدوم إيران بوشت أو عامازة معبلتو حدش سرعة ميسايل كمزفتنة تفريطام زرزر زينا 24 تقمتي مبل 8 عامت من مسرات حبرات هاجرات أب أسمرا هوتيل أسمرا بالاس تذكرا نتي سنة سرعة استخاتات لغازيتينيا ساميل هابت ميكائيل زدالو تصبصبالو غير مسقل غرزكير أبتي منسترات زركبوم لعلوات سمز منقستن قنبارن وكالت منستراتن هاقراويان محبراتن حلفتن وكالتن تكالات ودب حبرات هاقراتا بإرترا كمون أب إرترا زمدبرم أمبسادراتن ديبلوماسينيتاتن السرقبلو سلسرعات منستر قدات وصاي آتو عثمان صالح مدرس معو نتاريخاوي دحربايت حبرات هاقرات متكالاتو زغط مزولو بدهوتاتن زدليو صقنان زتقسي منستر عثمان علم أبزقوان حدش مواقر زي كونه أبرثعي حداوي مكبارن لولاوي معرنة زتسرت سرعات يدليا كمزل قليسو إرترا نتي أمسر سوسانة شركنة حبراو بالسقنان زتسرته نهاجرات كارتس باينة حراز قبر لولاوي مسلات زرقاقصن ناسا لمعتاو مسمر زي قرصالون رأي نمسمار وترو دلوت مخانا بمحبار نلمعتاوي قدام نتاثن بهاقن هزبي إرترا زملس هناسي صمدو مسودب حبرات هاجرات نمعماق نزلق الربنة الرقاقيسو منستر عثمان أسعيبو معالتي حبرات هاجرات أبن ذكرلو ملسيلنا نتي معرنة هاجرات شركنة متحبارن كمون أفتحس تسرت سلام زتقالل متكلات شارتر نايتي ودب كنجنزبن بقبر نمترقامو كنسرحن كمزقبا حبرات هاجرات دما أقلقالي وحدان زيكونه فقيا فتحن حبراو السبقاوي باقتات المخانو بتبعث دقيمنا كنستنتن الزخاخيرو أو هذه تكالات ودب حبراتها قرات بإيرترا مسناها لفالجي بجداء ودب حبراتها قرات 8 عامت أبزق صرل زل أوان مسرتاوي متكلاتو كبيد بدهوتات ينصلالو كم زل بمتكاس أتي أقطامي بزحاوي شركنة المحيال كمون علماوي والسنثات سنباري أدمعن نروحو صمت نمقبارو مبسعنا نحدثلو كم زخونة أغنزيبام أب حبراو لمعتاو قدامنتات مس إيرترا بزلعل نمعياي نزلد دلونت بمنصار إيرترا اتختلو كوماوي تساتفو رئيس مركوسان محبراو وحدتن مسارت سقبره زلاقي لمعدما بشركنة انبر بتمركوسنت كم زي سمر زرقاقز نصر مرحا نخالوت هاقرات أبنت مخانو الرقاقز أبتي علث بفيديو استقرصي ملأختي وانا صحافي حبرات هاقرات أنتينو قترش قريبو أما ودأتها تساتفتي بملك عوددر بإرتراويان من السيات زقربه مرئيت مهزون سمعان كعزوبن كلو نعوتات شلماتن ناي أفلطو ورقة مسكرن تعديلو بمخنيات معالتي حبرات هاجرات رئيس مركوسان شركنة تمكر إيرتران علماوي صلوون بزبل أرستي زتودب مدرخ زته بعسران كلتن تقمتي أبسمرا مكيادو زكاريو نابكال زينا مس انسجر إيرترا أب إيطاليا أب استقانعه أب مدرخ وفري عالم لخاوي حبراوي تبقسو كلتشان 25 نايود بمقبن حرشان تساتيفا هزباو ركبات منيستر حرشا زلاخو تصبصبالو فرتنا عندهم كتقربيان
ኤርትራ ካብ 14 ክሳብ 17 ጥቅምቲ ኣብ ሮማ ኢጣልያ ኣብ ዝተቐንዐ መድረኽ ወፍሪ ዓለም ለኻዊ ሓበራዊ ተበግሶ 2025 ናይ ውድብ መግብን ሕርሻን ከም እተሳተፈት ጨንፈር ህዝባዊ ርክባት ሚኒስትር ሕርሻ ሓቢሩ። ብዋና ዳይሬክተር ሕርሻዊ ኤክስቴንሽን ኣቶ ሰመራ ኣምለሶም እተመርሐ ንሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ከምኡውን ቤት ጽሕፈት ውድብ መግብን ሕርሻን ኣብ ኤርትራ ዝውክል ጉጅለ ካብ ኣስመራ ብማንዛ ብቐዋሙ ወኪል ኤርትራ ኣብ ውድብ መግብን ሕርሻን ዓለም ለኻዊ ማዕከን ሕርሻዊ ልምዓት ከምኡውን ዓለም ለኻዊ ፕሮግራም መግቢ ኣቶ ኣስመሮም ኪዳነን ወኪል ውድብ መግብን ሕርሻን ኣብ ኤርትራ ሚስ ኣሬላ ግሊኒን ድማ ብኣካል ከም እተሳተፉ ክፍለጥ ተኻኢሉሎም። ኣብ ዝዕወት ጸጋታት ንኡሳን ጽላታት ኣባል ሃገራት ኣብ ምልላይ ልዑል ኣገዳስነት ዘለዎ መድረኽ ኤርትራ ኣብ ቅድሚት ካብ ዝሰርዓቶም ዕድላት ወፍሪ ኣብ ባናና ድንሽን ወዚፍን ዘተኮረ ናይ ቪድዮን ጽሑፍን መግለጺ ከም ዘቕረበት ኣብቲ ዝተኻየደ መድረኻዊ ዘተ ድማ ዘላቕነት ልምዓት ስርዓተ መግቢ ሕርሻ ንምርግጋጽ ሽርክነት ንምንፋዕ ከምኡውን ሓቋፍን ዘላቕን ዕቤት ዘረጋግጽ ዕድላት ወፍሪ ንምትብባዕ ዘለዋ ድልውነት ከም ዘረጋገጸት እቲ ሓበሬታ ብተወሳኺ ኣፍሊጡ። ኣብዚ ዘላቕነት ዘውሕሱ ኣካይዳታትን ቁጠባዊ ዕቤትን ዘተባብዕ መድረኽ ልኡኽ ኤርትራ ኣብ ባህርያዊ ጸጋታት ስትራቴጂካዊ ኣቀማምጣን እናሰሰነ ዝኸይድ ዘሎ ዓቕሚ ምፍራይ በቑልታትን ባሕራዊ ውፅኢትን ብምትኳር ተዛማዲ ጸብለልታ ኤርትራ ኣጉሊሑ። ኣብቲ ኣጋጣሚ ዝተፈላለየ ዓለም ለኻውያን መሻርኽቲ ሓንጸጥቲ ፖሊስን ኣውፈርትን ክርከቡ ከለዉ ወከልቲ ኤርትራ እትርከበን 29 ኣባል ሃገራት ዓለም ለኻዊ ሓበራዊ ተበግሶ ተሳቲፎም። ኣብ ኖዘባ ተሰነይ ብምውሃድ ኮመን ትካላት ጥዕናን ኣድማዕ ንጥፈታት ይሰላሰል ከም ዘሎ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ነርስ ገብሪ ህይወት ተኸስተ ሓቢሩ። እቲ ቤት ጽሕፈት ንቕሓትን ኣፍልጦን ሕብረተሰብ ብምብራኽ ሕማማት ኣብ ምክልኻልን ምፍዋስን ጸቂጡ ከም ሰርሕ ዝገለጸ ነርስ ገብሪ ህይወት ንተሳታፍነት ሕብረተሰብ ሞጊሱ። ኣብ ኣከባቢያዊ ጽሬት ምክልኻል ተመሓላለፍቲ ሕማማት ምስራሕ ዓይን ምድሪ ሸፈነ ክታበትን ሕርስን ኣብ ትካላት ጥዕናን ዝተኻየደ ሓበራዊ ንጥፈታት እወታዊ ውፅኢት ተረኺቦ ከም ዘለዎ ገሊጹ። እቲ ኖዞባ ዓሶ ብብዝሒ ዝረኣየሉ ብምዃኑ ህዝቢ ኣብ ሰሞን ክልተ ግዜ ስሩዕ ኣከባቢያዊ ጽሬት ከም ዘካይድ እዚ ድማ ኣብ ምንካይ መልከፍትን ሞትን ዓብይ ኣስተዋጽኦ ከም ዝገበረ ዝሓበረ ነርስ ገብሪ ህይወት ሕማም ዓሶን ካልኦት ብመንከስቲ ጣንጡ ዝመሓላለፉ ኣራሰንቲ ሕማማትን ንምቁፅጻር ህዝቢ ሜላታት ምክልኻል ሕማም ዓሶ ከተግብር ጸዊዑ። ተርእዮ ዘይተመሓላለፍቲ ሕማማት ጸቕጢ ደም ሕማም ሽኮርን ልብን ንምክልኻል እውን ጎስጓሳት ከም ዝካየድ ብምጥቃስ ኣብ ነፍሲ ወከፍ ልዕሊ 40 ዓመት ዝዕድሚኦም ዜጋ ምርመራታት ከም ዝካየድን ሓሚሙን ዝተረኸበ ነፃ ኣገልግሎት ሕክምናን መድሃኒትን ከም ዝወሃብን ገሊጹ። ሓላፊ ኣገልግሎት ጥዕና ንኡዞባ ተሰነይ ነርስ ገብሪ ህይወት ተኸስተ መወዳእታ ህዝብቲ ንኡዞባ ሕፅረት ትካላት ጥዕና ኣብ ምምላእ ንዝገብሮ ዘሎ ኣበርክቶ ብምምስጋን ብዝለዓለ ክድፍኣሉ ኣዘኻኺሩ። ኣብ ኖዞባ ሃበሮ ተሳታፍነት ህጻናት ኣብ ኣገልግሎት ቅድመ ትምህርቲ ክብ ንምባል ብዝካየድ ዘሎ ውህድ ጻዕሪ ሎማ ዓመት ብልዕሊ 4 ዕጽፊ ከም ዝዓበየ ተገሊጹ። بمسرت حبريتا زحلف عامت 729 ጥራይ ዝነበረ ቁጽሪ ተማሃሮ ቅድመ ትምህርቲ ሎማ ዓመት ናብ ኣስታት 3024 ሚታዊት ዝነበረ ሸፈን ድማ ናብ 74 ሚታዊት በሪኽሎም ሓላፊ ትካል ትምህርቲ ናይቲ ንኡዘባ መምህር ዑስማን መሐመድ አደም ኣገልግሎት ቅድመ ትምህርቲ ህፃናትን ቆልዑን ምስ ማሕበራዊ ህይወት ክላለዩን መሰረታዊ ፍልጠትን ክሕዙን ኣበርክቶ ስለዘለዎ ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ኣገዳሲ ከም ዝኾነን ብዕቱብ ይስራሓሉ ከም ዘሎን ሓቢሩ أقدموا سرع نايك المتمرتي أجد قلت زهبات كالات أم محدارات كوابي عرايتان فلفلنت رايس لزنبرة بركت زبالوه صانات المتمرتي كي تمهارو مبقتا يجمرو من باروم زغلص ممر عثمان ابزوان زغنا سلاسات كالات بشوموت محدارات كوابي تخفيتن كم زلوا እዚ ድማ ፍረስ ተኻይደ ጎስጓስ ከም ዝኾነ አረዲው አሞዳታ መምር ዑስማን ወለዲ ከምቲ ጀሚሮሞ ዘለው ደቆም ናብ ትካላት ቅድመ ትምህርቲ ንኽሰዱ ብዝለዓለ ክስርሐሉ መስርሕ መምሃርን ምስትምሃርን ኣብ ቅድመ ትምህርቲ ካብ ናይ መባእታ ዝተፈለየ ምዃኑ ተገንዚቦም ድማ ምትሕብባሮም ምስ መምሃራን ከዛይዱ ተላቢዮም ودابة من السياسة سرحتنياتات بنو زوبا حجاز ب22 23 تقمتي شاموناي غوباي اقانيعو ابتي اغاطامي اكايدت اكال اب زغربتو نايل علي كلتا عمتات صبصاب اب محجاز سدرا سواتن صقمات وغناتن لمعاتو وفراتات مسلسال بهلاون سلطباون نطفتات محيال ودابتات مبصح اب تاريخاو بوتاتاتن كال زتعم مدباتن مسناي بدوهتاتو غليصام اب ጨንፈር ሃማት የዘባን ሰባ ሓላፊ ውዳበታት መንስያ ሰራሕተ
ሰራሕተኛታት መርሃዊ ዘራይ በወገኑ ንኣገዳስነት ዕላማን ውዳበ መንእሰያት ምዕባይ ኣፍራይነት ምልማል ንመሪሕነት ዝበቕዑ መንእሰያት ምንዳፍ መደባት ስራሕን ምሕያል ክለባትን ከምኡውን ቅርፅን ዕማማትን ኣካየድቲ ኣካል ዝምልከት መብርሂ ሂቡ ኣብ መወዳእታ ጉባኤኛታት 13 ዝኣባላታ ኣካይዲት ኣካል መሪፆም ኣብ መወዳእታ ኣመሓዳሪ ንዞባ ሓጋዝ ኣቶ እድሪስ መሐመድ ሓመድ ኣብ ዝሓቦ ቃል ዝተመርፀት ሓዳስ ኣካይዲት ኣካል ነቲ ውዳበ ብምሕያል ውፅኢታዊ ስራሕ ክትዓይ ትፅቢት ከም ዝግበረላ ሓቢሩ እዚ ከምዚ እንከሎ ኣብ መንጎ ወለድን መንእሰያትን ዘሎ ርክብ ንምድልዳልን ስሉሳዊ ዝምድናታት ንምሕያልን ዝዓለመ ርክባትን ሰሚናራትን ከም እተኻየደ ወኪል ኢሪና ኣፍሊጡ ዝስዕብ ዜና ሃገራት ወፃኢ እዩ ኣብ ዜናታት ወፃኢ ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ኣሜሪካን ንግዳዊ ፍልልያተን ንምፅባብ ዘኽእል ዝርርብ ሎሚ 25 ጥቅምቲ ኣብ ከተማ ኳላ ላምፖር ማሌዥያ ኣካይደን እቲ ዝርርብ መቐፀልታ ናይቲ ክካየድ ፀንሐ ንግዳውን ዲፕሎማስያውን ርክባት ኮይኑ ኣብ ምምሕያሽ ዝምድናን ኣገዳሲ ምዃኑ ወኪላት ክልቲአን ሃገራት ገሊፆም እቲ ርክብ እወታዊ ውፅኢት ከም ዝነበሮ ብምጥቃስ ኣብ ዝተመርፀ ግዜን ቦታን ከም ዝቐፅል ሓቢሮም ኣለው ቻይናን ኣሜሪካን ኣብ ዝሓለፈ ወርሓት ሓምለን መስከረምን እወታዊ ውፅኢት ከም ዝነበሮ ዝገለጾ ንግዳዊ ዝርርብ ምክያድን ዝፍለጥ እዩ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕን ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ኣብ ክልተኣዊ ዝምድናታትን ሓበራዊ ኣገዳስነት ዘለዎም ጉዳያትን ዘተኮረ ናይ ቴሌፎን ዝርርብ ምክያዶም እውን ኣይርስዕን ካብ ዝሓለፈ ወርሒ መስከረም ኣብ ሰፊሕ ክፋል ሪፓብሊክ ደቡብ ሱዳን ዝወቅዕ ዘሎ ዝናብ ዘስዓቦ ሓደጋታት ዕለቕልቕ ንዋታውን ቁጠባውን ክሳራታት ኣውሪዱ በቲ ተፈጥራዊ ሓደጋ ሸሓት ኣባይቲ ብምዕናው ልዕሊ 330,000 ሰባት ክማዛበሉ ከለው ኣስታት 1 ሚልዮን ድማ በዓሉታ ተጸልዮም ብዘይካዚ ኣብ ትሕቲ ቅርጽ ብሓፈሻ ኣብ ትካላት ጥዕናን መጓዓዝያን ድማ ብፍላይ ከቢድ ዕንወት ከም ዝወረደ ሰመዚ ደቡብ ሱዳን ገሊጾም በቲ ዕለቕልቕ 6 ክፋላት ሃገር ኣዝየን ከም እተሃስያ ጸብጻባት ሓቢሮም እዚ ከምዚ እንከሎ በቲ ዕለቕልቕ ዝሰዓበ ማይ ወለድ ሕማማት ይላባዕ ብምህላው ሰብኣዊ ክሳራታት ክስዕብ ከም ዝኽእል ይእመት إيران بوشتاو عاما زمعبلتو حدش سرعة ميسايل كم زفتنت أفليطا እቲ ዝተራቐ ኣጽዋር ክሳብ 1,000 ኪሎሜትር ንዝረሓቐ ዕላማ ብልክዕ ክወቅዕ ከም ዝኽእል ዝሓበለ ሓለዋ ሰራዊት ኢራን ኣብ ምድንፋዕ ወተሃደራዊ ዓቕሙ ወታዊ ኣበርክቶ ከም ዝህልዎ ገሊጹ እቲ ኣጽዋር ኣብ ዝመጽእ ቀረባ ግዜ ናብ ዕጥቂ ምክልኻሉ ከም ጽንበር ብምጥቃስ ድማ ብብዝሒ ምፍራይ ጻዕርታት ይካየድ ከም ዘለዎ ኣረድዩ ብዘይካዚ ኢራን ሓደስቲ ሰብ ኣልቦ ነፈርቲ መራኸብ ኩናትን ታንክታትን ፈተነ ከም ዘብቅዐት ሓቢራላ ኢራን ነዚ ኣጽዋር ኣብ ዝመጽእ ቀረባ እዋን ኣብ እተካይዶ ልምምድ ከም ተሳትፎ ገሊጻ እስራኤል ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ብእተካይዶ ዘላ ወተሃደራዊ ተጻብኦታት ኢራን ክመጻ ዝኽእል ሓደጋ ንምምካት ወተሃደራዊ ዓቕማ ከተደንፍዕ ምጽናሓ እዩ ዝግለጽ ኣባል ሃገራት ቁጠባዊ ምትሕግጋዝ ሻንጋይ ኣብ ፈለማ ዝመጽእ ወርሒ ታሕሳስ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ከካይድ ምዃነን ሓቢረን ዕላማቲ ኣብ ግዝኣት ኢራን ዝካየድ ልምምድ ወተሃደራውን ጸጥታውን ዝምድንአን ንምድንፋዕ ምዃኑ ፍሊጠን ኣለዋ ብዘይካዚ እቲ ሓበራዊ ልምምድ ኣብ ዞባዊ ጸጥታ ብቐንዱ ኸኣ ኣብ ምግታእ ሽበራ ኣገዳሲ ተራ ከም ዝህልዎ ሰመዚ ምክልኻል ናይተን ሃገራት ሓቢሮም ኣባል ሃገራት ቁጠባዊ ምትሕግጋዝ ሻንጋይ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ከካይዳ እዚ ተወጢኑ ዘሎ ንኻልኣይ ግዜ ምዃኑ ዝጠቕሱ ጸብጻባት ዝሓለፈ ዓመት ኣብ ቻይና ፈላሚ ልምምድ ከም ዘካየዳ ይረዱ ሩስያ ቻይና ህንድን ኢራንን ዝዝርከበን 10 ኣባላት ዝሓቁፍ ቁጠባዊ ውድብ ሻንጋይ ኣብ 1996 ተመስሪቱ እቲ ዞባዊ ቁጠባዊ ውድብ ኣብ ምምዕባል ቁጠባ ኣባላቱ እወታዊ ገስጋሲ የመዝግብ ከም ዘለዎ እውን ይጥቀስ ኣሜሪካ ምስ ካናዳ ከተካይዶ ዝጸንሐት ንግዳዊ ዝርርብ ከም ዘቋረጸት ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣፍሊጡ ካናዳ ንውሳኔ ላዕለዋይ ቤት ፍርዲ ኣሜሪካን ምዝማዝ ዝተበረኸ ናይ መወዓውዒ ሓበሬታ ከም ዘፈነወት ብምኽሳስ እዩ ፕሬዚደንት ትራምፕ ነቲ ስጉምቲ ከም ዝወሰደ ሓቢሩ እቲ መወዓውዒ ሓበሬታ ኣሜሪካን እትኸተሎ ንግዳዊ ፖሊሲታት
بقندو دمان نايك أرز وسانيتات زقنات بمخانوز وقصة بريزيدنت ترامب قبل علي كندا حقاو سقمتي كم زوسد أتنقلهم كندا بوغنا قبل علياز وسد زخونة سقمتي تمططان ملاش كمتبلو فليتام إذا حدش معبالتات ننقداو زمدن أن بوالوتا كتقلوا كم زخيل كيلاتاتنا وتعودي أمتهم كندا ني أوروبا حبرتن مكسيكون سعبا سالسيتي زعبيت نقداو مشارختي أمريكا مخانات أبصابات يحبرون محدار بريزيدنت دونالد ترامب قبل علي بريزيدنت كولومبيا غوستافو بيترو قداس اليوم بريزيدنت ترامب نتي سقمتي زوسده بريزيدنت بيترو اب مقطع مسغار عصفارس ترو يصوت كم زيله بمخصاصيوم بزيكازي مينستر وشتاو قداس كولومبيا ارمادو بنديتي بون بتمساسالي كسي كمتاغده كفله تخايللهم اتاغدا تاغيدوم نزلو مرحتي كولومبيا مغايشتات زردن اب بانكتات امريكا زلو نوايام دسكلن مخانو تغليصوم نتي كسي زنصك بريزيدنت بيترو امريكا اب بحري كاريبيان تكايدو زلا وتعدو افريقيا تقارص صويعهم ممحدار بريزيدنت ترامب هاجرون كولومبيا كتقبل تصنحت اب مقطع صفارس زوعل ገንዘባው ደገፍ ከምትቋርጾ አዲሙ محبارو አይረሳን አሜሪካም ስግጋር ጸፋርት ምክታ ኣብቲ ማያው አካል ሳማሪናትን መራኸብን ኪናት ዘዓጠቀ አሃዱ አዋፊራ ከምዘላ ዝፍለጥዩ ፕሬዝዳንት ትራምፕ ኮሎምቢያን ቬኔዙዌላን ነቲ ተሪየን ምክታ ብዕቱብ ከም ዘይሰርሓ በሙቃስያ ነቲ ወታደራዊ ወፍሪ አበጊስዎ ዘሎም روسيا بمتحس كل عير نزقرب الله كسي جابان سيكاتهم نكلل زوادة دلن دبدبات نفرت روسيا بتقع كل عير هاجرو تغطاقي بررا كم زكايدو منقسي جابان تمالي 24 تقم توائسهم يخون بر منيستر مكلها روسيا اتنفرتي اب كل اهجراو مايات لممد بررا كم زكايدان اتي برران خالوت هاجرات بقالوتا كم زيتقلون بمتقاس نتي كسي نتيقوالهم روسيا تقطانايتي مس جابان زداو باماياو قزعتان موحاس ترقاقامي بررا استراتيكاوين نفرتي كم التكايد زبزباتي ملكتهم روسيا جابانن بأكراخرت الدسيتات كوريل كاب مبل 19 كفل زمن كم زي تقادوا زفلاتيهم بسنكتي زي مقداو كلتين هاجرات زاقيت وعل سلام كختما كم زي كالا يتقاس نيمو داتا زينا هزباويت ريبابليك تشاينا بدرجة عالم زعابيت بإرشيك تنقصاص نايت عنات مركب أمعبيلا إذا زميناويت سرعة مرخبيتات زعطات 130 متر زنوحة مركب كساب 130 شح كونتال كتسكم كم التخل تقليتهم بزيكازي تمركب نمت أنها الكندادي عمتاو بقالتا 620 طن نمت أنتفاء كربون ديوكسيد دما بالعلي كل تشحتون كتقولوا كم التخل كيلات تشاينا حبيرهم بز دما أب ممعبال تحدث ساعة وتاو تراكم زهلوا طم كيلاتات بتوسخ عميتهم تمركب قبو فتنة دحر مكيادا أقل قلوس كم تجمر زقلتو سمز موقع زي بحر تشاينا توسختي مراخب ممعبال مدب كم زلو أرديهم زينا نمززام أرست خندقم 24 تقمتي مبل 8 عامت من مسرات عبرات هاجرات أبسمرات تذكيرا إيرترا أب مدرخ وفري عالم لخاوي حبراوي تبقسو كلتشعن 25 نيود مقبن حرشان تساتيفان أمنو زبط سني بمتحبار كومنت كالات عنانا دبع نتفتاتي سلاسلالو تشاينان أمريكان نقداو في اللياتن مسبب زخل زرربا كايدن أب ريبابليك دوب سودان بحدقاتات علقلق نواتاون قطباون كسراتات وريدوم إيران بوشت أو عامازة معبلتو حدش سرعة ميسايل كمز فتنة أفريقام حفشونا الساعة زينة أزفتن